سوڍا، سونڊا جي نالي سان مشهور آهي. سوڍا قوم رهندي هئي پوء ان ڪري هن تي سونڊا نالو رکيو ويو. سوڍا قوم رهندي هئي انهي ڪري سونڊا هن جو نالو رکيو ويو آهي. سونڊا نالو رکيو ويو. ماشاءالله. ۽ ڪي وري چون ٿا ته هي جيڪو سو ڊهي پوء ٺهيو آهي ان ڪري سونڊا ڊهي پوء ٺهيو آهي ان ڪري نالو پر اصل ۾ قوم هت سوڍا رهندي هئي. سونڊا اڃا تائين سوڍا سڏبا آهن. سوڍا سڏبا آهن واقعي واقعي واقعي. واقعي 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 سائين واقعي واقعي آهي سائين واقعي ته سائين اوهان جون مهربانيون اوهان اسان سان هيسي تائين آيو اهي توهان جا لک قرب آهن توهان جون مهربانيون آهن توهان اسان سان گڏجي آيو اسان ته وياسي به ائين ئي اڳتي ڊرائيور اوچتو گاڏي کي بريڪ هنئي ته اسان به کڻي اسان جو ڀلا ڏٺو ٿي منهنجي ذهن ۾ نه پئي آيو وسري ويو پر هينئر ماشاءالله توهان کان پڇا ڪئي سين توهان جي مهرباني توهان اسان کي ٻڌايو. جيڪي رڳو پنهنجو ماڻهو ۽ ڪو به ڪونهي ڪو هن جو ڪو چوڪيدار اڳي هوندو هو هاڻي چوڪيدار به ڪونهي ڪو. اڇا. ها بلڪل ڪجهه به ڪونهي ڪو هاڻي هي جيڪي جڳهيون توهان ڏسو پيا نه هي اوريا هن پاسي روڊ جي اوري سائيڊ ۾ جيڪي جڳهيون قبرستان جي مٿان ڪير چوڻ وارو ڪونهي ڪو. ڪير چوڻ وارو ڪونهي. هاڻي هنن معنيٰ اهي قبضا جيڪي به ٿيا آهن اهي جيڪي هاڻي جيڪي به گهر ٺهيل آهن اهي جهڙو ڪري هي قبرستان هي نه. هو هو هيڏا هي هي جيڪو روڊ توهان ڇڏي آيا نه جي. اوري سائيڊ ۾ روڊ جي اوري سائيڊ ۾ ويندي وري هن هو جيڪو جايون ٺهي پئي ها. وري اوري سائيڊ ۾ هوٽلون ۽ وڻ بيٺا آهن ڪجهه هوٽليون ڪجهه دڪان آهن مڇيء جا ڪجهه ماڻهن پنهنجو ڪاروباري سسٽم هو قبرستان جي مٿان ٺاهيو آهي. ماشاءالله. قبرستان جي مٿان قبضو آهي. قبرستان جي مٿان قبضو آهي. اڇا ڀلي هي جيڪي سڌا هي جيئن هو پٿر جيئن بيٺا آهن اتي او ڏسو سڌا ئي سڌا اهي. ڪنهن زماني کان وٺي جيئن قبرستان ٺهيو ان ٽيم جي دور جا لڳن. معنيٰ اهي قبرن جا نشان ۾ ته ڪونه ٿا اچن اهي جيڪي او سامهون جيڪي نظر پيا اچن. قبرن جا نشان. قبرن جا نشان. ماشاءالله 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 واه سائين واه. هن پاسي وري هو پرين پاسي اڃا به قبرو هو ڏسو ٿورو. هي زيور آهن ڏس زيور به ٺهيل آهن هي ڪنهن عورت جي قبر هن جن تي هي زيور ٺهيل آهن. زيور ٺهيل آهن واقعي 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 عورت جي قبرن جي ڪري ڪنگڻ وغيره ٺهيل آهن واقعي واقعي سائين واقعي واقعي سائين واقعي. واه انتهائي شاندار شاهڪار قديمي زماني جا قديمي قبرستان قديمي چٽسالي قديمي نقشا سڀ ڪجهه اوهان جي سامهون آهن هي سڀ جيڪي به نشان جيڪي قبرستان جيڪي به آهن سڀ توهان جي نظر ۾ آهن. عورت جي قبر تي هي نشاني ڏني وئي آهي جنهن ۾ ڪنگڻ آهن ته معنيٰ هي عورت جي قبر آهي. مرد جي قبر جي نشاني هي گهوڙي جي آهي ته معنيٰ هي سپاهي آهي مرد آهي. ماشاء الله يار ڪيا بات هي واه واه سبحان الله واه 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 سائين واه رڪارڊنگ پئي ماشاء الله ماشاء الله ماشاء الله ماشاء الله ڪيا بات هي. ها سائين بلڪل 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 واقعي. هي زماني جي چٽسالي آ. قديمي زماني جي چٽسالي آ واقعي. هي به گهوڙو آ. هي به مرد جي آ پري پاسي واري قبر مردن جون ڪم هي لڳي ٿو هي ڪي جنرل وغيره آهن يا اهڙا ڪي وڏا آهن. ها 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 هي بعد جنرل يا وزير يا اهڙن جون قبرون آهن جنھن جون معنيٰ هي مٿي ڪري هن جون ٺاهيون ويون آهن لڳي ته ڪجهه ائين ئي ٿو. لڳي ائين ئي ٿو. هون. سبحان الله ان وقت جي دور ان دور جون قبرون ان دور جو قبرستان سبحان الله واه سائين واه. ان دور جي ڪاريگرن جو هٿ باقاعده ساڳيو ئي آهي. اڇا هي ڇا سپاهي هوندا يا ڇا هوندا يا هن جو معنيٰ هي ان دور جي قوم جا معنيٰ ها انهن جي ها انهن جو نشانيون ڏنيون انهن باقاعده باقاعده واقعي واه سائين واه سائين اوهان جو محنت آهي جي پٿر ٺاهيو آهي ڏس پٿرن تي سائين وڏي محنت چٽسالي وڏي ٿيل آهي وڏي محنت ٿيل آهي ان دور جي ۽ هنرمند ماڻهن کي سلام آهي جيڪي ان دور جا ماڻهن پنهنجو هنر ڏيکاريو جيڪو اڄ به زنده آهي. ايندڙ پيڙهي جيڪا ڏسي پئي ته ان لاء به هڪڙي شيء آهي ته ڀئي ان دور ۾ به ڪو وقت ڪا شيء آئي هئي. ها سائين کٽ جا پاڳا آهن باقاعده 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 واقعي هي سيج ٺهيل آهي. سيج ٺهيل آ، باقاعده سيج ٺهيل آ سائين واقعي. واه سائين واه. مهرباني.